پیو کوں بازار گھن تے ڳئے؟ کیا اساں کݙی ماء کوں بازار گھن تے ڳئے؟ اماں، اے تے کپڑا سوہݨا لڳدا ہے، نہیں لڳدا؟ نہیں۔ خدا دی قسم چا تے آہداں، جتنا اساں پیو ماء دے نافرمانبردار ہیں نا، دنیا دے اندر کوئی کائنی۔ اساں جیندے ہویاں دی قدر اپݨے آپ ونڄائی۔ اساں او احساس نہیں ݙتا۔ کیا خیال ہے؟ قرآن دی متعدد آیات ہن، جتھاں وی میرے رب نے اپݨی عبادت دا حکم ݙتے، مفتی صاحب بیٹھے اصلاح کرن، نال ہی آکھے، والدین دے نال حسن سلوک کر۔ مولانا روم فرمیندن کہ بھئی ہک شخص ہئی، اوندا ابا ہئی ٻڈھڑا، اوکوں کھنگ آئی، کھنگ۔ اکثر اوقات بلغم تھی ویندی ہے والد کوں، کھنگ آندی ہے۔ تے اوندی بیوی برداشت نہیں کیتا کہ کیا بزرگ حال وچ کھنگدا رہ ویندے، ایکوں وکھرے کمرے چ سٹ۔ اوں پتر آکھیا، ابا ڳالھ سݨ، میرا کمبل ایکوں چا، ایکوں چا تے او ہاݨے چ سم۔ ابے آکھیا، ٹھیک ہے میرا پتر، میں نہ سمدا۔ پوترا آ ڳیا کھڑا، پوترا۔ جیڑھے ویلے اوں ݙٹھا نا تے کمبل چا تے ݙاڈھا ویندا پئے، اوں کمبل پکڑ گھدا۔ مولانا روم لکھیندے کہ اوں کمبل ایویں پیر تے پیر رکھ تے چیریس چا۔ ادھا آپ رکھیس، ادھا ݙتس ݙاݙے کوں۔ تے ݙاݙا ہݨ ونڄ تے سم بھاݨے اچ۔ پیو بڑا پیار نال پچھدا پئے۔ مگر پتر، ٻئی وی تاں کمبل لادی۔ کپڑے ٻئے وی تاں ہن، تیکوں ضرورت ہئی تاں توں او چاویں ہا۔ اے ݙاݙے دا تاں کمبل کیوں پاڑے؟ اوں آکھیا، ابا، میں کمبل پاڑیا نہیں، میں سنبھال تے پیا رکھینداں۔ مولانا روم لکھیندن، میں سنبھال تے رکھیندا پیاں۔ اڄ جیویں تیں ہیں کمبل دے اندر اپݨے ابا کوں سمیندا پئیں، کل کوں میں تیکوں سمیساں۔ اے کمبل میں رکھیساں یادداشت واسطے، تاکہ تیکوں جس ٹائم کھنگ چھٹسی نا، میں تیکوں ٹھنڈ تے واڑی سڳساں۔ احباب ذی وقار، والدین نال احسان دا کیا مطلب؟ کیا صرف ایہو مطلب ہے کہ ابا جی، حضور جی، بس گوݙے تے ہتھ رکھ گھناں؟ احسان توں مراد اے ہے کہ جیویں انہیں تیری پرورش کیتی ہے، توں وی انہیں دی پرورش کر، توں وی انہیں دی کھٹی مٹھی ڳالھ برداشت کر، توں وی انہیں دا رووݨا برداشت کر، انہیں دی تکلیف برداشت کر۔ ہک شخص ہے، اوندے کولوں اماں آکھے، اوں پچھے اماں کوں، 3 بجے۔ بلکہ اماں پچھے، ابا، او چیز کتھاں ہے؟ پتر آہدے، اماں اتھاں لاتھی ہے۔ اوں ولا پچھے، اماں اتھاں لاتھی، چا گھنو۔ اوں ولا 18 واری پچھے، جیڑھے ویلے ݙو، ترے، چار، پنج واری ݙسے نا، آخر کار او اوندا جیڑھا اندر دا صبر دا پیمانہ ہے، لبریز تھی ڳیا۔ اوں آکھے، اماں کیا پئی کریندیں، کی ٻوڑی تھی ڳئی ہے؟ 100 واری میں آکھے اتھاں لاتھی۔ اوں آکھے، میرا پتر، کاپی چا وا پنسل۔ او جیڑھی کاپی لاتھی سی بڑی پراݨی، او چا وا۔ او چائی نا۔ اوں آکھے، ݙیکھ، 40 واری تاں ہک سوال میرے کوں پچھا ہئی، تے 40 واری میں بڑا کھل تے جواب ݙتا ہے۔ میں اے کائنا آکھیا ہئی کہ بھئی تیکوں تاں پتہ لڳ ڳئے، بار بار کیوں پچھدا پئیں؟ احباب ذی وقار، آخری سبق ایہو ہے، آخری درس ایہو ہے، قرآن و حدیث وی ایہو ہے کہ اساں اپݨے وݙیں دی، اساں اپݨے بزرگیں دی قدر احباب ذی وقار انہیں دے جیندے کروں۔ یقین منو، پیو ماء کوں ݙیکھݨا ہک حج مقبول دا ثواب ہے، اے تاں جیندے ثواب ہے۔ اگر کہیں دا والد فوت تھی ڳیا ہووے، حضور فرماندن، اوندی قبر تے جمعے دی ونڄ سورت یاسین پڑھے، تاں وی اوندی عبادت مقبول ہے اور اوندا پیو اوندے تے راضی ہے۔ تاں ول وی ہک حج دا ثواب ہے۔ پیو ماء جیندے وی کم آندے، مرݨ دے بعد وی کم آندے۔ احباب ذی وقار، ہک والد تے پیو کٹھے ویندے پئے ہن۔ تے والد پچھا پتر کنوں، پتر اے ݙسا، ہیں دنیا دے اندر سب توں وݙا کامیاب ترین کون شخص ہے؟ اس ویلے پتر دے مونڈھے تے نا ابے دا ہتھ ہئی۔ اوں آکھیا، ابا، سب توں وݙا دنیا دے اندر کامیاب ترین میں شخص ہاں۔ کجھ چلدے ڳئے، اوں ہتھے توں، کنڈے توں ہتھ لہا گھدے۔ ولا اوں پچھے، اچھا پتر، اے ݙسا ہاں، دنیا دا بدقسمت، کمزور اور ناکامیاب انسان کون ہے؟ جیڑھے ویلے کندھے توں ہتھ لہہ ڳئے نا ابے دا، تے اوں آکھیا، ابا، سب توں وݙا بدقسمت وی میں ہاں، ناکامیاب وی میں ہاں۔ ابے پچھا، ایندی وجہ کیا ہے؟ اے ݙوہیں، خوش قسمت وی توں ہیں، بدقسمت وی توں ہیں، کامیاب وی توں ہیں، ناکام وی توں ہیں، ایندی وجہ کیا ہے؟ اوں آکھیا، ابا، جب تیݙا ہتھ میݙے کندھے تے ہئی نا، اس وقت دنیا دی ہر چیز میݙے تلے ہئی، اس وقت کائنات دی پوری دی پوری حصار میݙے اندر ہئی۔ میں کوئی وی چیز گھنݨا چاہاں، میں گھن سڳدا ہم، کہیں وی چیز تے غلبہ پاوݨا چاہاں، میں پا سڳدا ہم، کیونکہ میݙے ابے دا ہتھ میݙے کندھے تے ہئی۔ اور جب تیں اپݨا ہتھ میݙے کندھے توں لہائے، میں بدقسمت انسان بݨ ڳیاں، میں ناکامیاب انسان بݨ ڳیاں۔ احباب ذی وقار، اگر کامیاب ہووݨا چاہندے انسان، تاں ابے دی موجودگی دے اندر ہی تھی سڳدے۔ باپ او ہستی ہے، اپݨیاں خواہشاں چھوڑ تے، اپݨے اندر دی میں کوں مار تے۔ سر، ابا گھن تے آئے چار سیب، اولاد وی اوندے چار ہن، بلکہ پنج انہاں اولاداں ہن، ترے پتر ہن، ݙو دھیریں ہن، یا ݙو پتر ہن، ترے دھیریں ہن، تقسیم کرݨ پن تے ہک ہک ہے۔ ہݨ ہک تاں کھٹدا ہئی سیب ابے واسطے۔ کمال ونڄا، جیڑھے ویلے انہیں آکھیا نا بھئی ابے کوں وی ݙیو، ابے آکھیا نہیں نہیں، میکوں بکھ کائنی، آپت وچ ونڈ گھنو، میکوں بکھ کائنی۔ احباب ذی وقار، او آپت وچ اولاد ونڈے۔ میں چاہنداں کہ بھئی جیڑھے ویلے اساݙی پتہ ہے فطرت کیا بݨ ڳئی ہے، جس ٹائم اساݙی اولاد تھیندی ہے نا، اساں پیو ماء کوں بھل ویندے سیں۔ وے جس ٹائم انسان تیݙی اولاد تھیوے نا، پتہ تے اس وقت لڳدے کہ اولاد کتنا پیاری ہے۔ جیویں تیکوں اولاد تیݙے پیارے ہن، توں وی ایویں پیارا ہاویں۔ جیویں اڄ توں اپݨی اولاد کوں پیار کریندے، محبت کریندے، چمیندے، تاں تیݙا پیو وی تیکوں ایویں چمیندا ہئی۔ جے ویلے اوکوں درد تھیندا نا، توں ہسپتال چا تے ویندے، تیݙا پیو وی تیکوں چا تے ویندا ہئی۔ اولاد تھیوݨ دے بعد تاں پیو دی قدر زیادہ کرݨی چاہیدی ہے، ماء دی قدر زیادہ کرݨی چاہیدی ہے، کیوں کہ انسان پریکٹیکلی لائف دے اندر آ ویندا۔ اگر اساں اپݨے والدین کوں اپݨی اولاد تلے ہی عزت ݙیوں چا نا، یقین منو تہاݙی ساری آخرت بݨ ویسی۔ بس میرے یہ آخری ڳالھیں ہن، دعا ہے اللہ تعالیٰ اساں سارے کوں عمل دی توفیق عطا فرماوے۔ اے۔